ہر ماں پوتر دا سر جھولچ پائی بیٹھی ہے سبق ہکو بیٹھی رہندی ہے کال دہویں دا نہیں ہے اج اکبر دی ماں اکبر تیار کریں دی پئی ہوئے میں تھوڑی لاش تو وال کھول واہ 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 جیڑا تذکرہ میں کرنا ہے یہ 13 سالہ دا نوخیز شہزادہ ہے ایڈا نفیس شہزادہ ہے جے کو 13 سال ماں کھانا اپنے ہاتھ نال کھانے دی گئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ زندگی ہوئے بھائی ہاتھ نال کھانا کھوائے اے او نوخیز شہزادہ ہے خدا گواہی 10ویں دی رات یا ماں پتر کو آدھی بیٹھی ہے قاسم کل 10ویں دن قربانی حسن شروع آج ہوئے آتا دا بابا میں ہاتھ پہ گانی کف دی میرا لال میرے دودھ دی لاج رکھیں تائیں آئے نہیں کی تھی پتر ماں کو بیٹھا دے اماں کل چاچے چا بھیجا میدان ہر دی لاش آسی میری گنگھڑی آسی ہر دی لاش پہچانن دے قابل ہوسی میری لاش اللہ زندگی آئی وین قبول ہونی سبحان اللہ روندہ ٹور جلئی حسین بھائی مائے 2 شہزادے آدھی بیٹھے تو سو میرے اکبر کا صدقہ چھوڑنا ہویا حسین ٹور جلئی نتیجے کے آماں شبیر ہے ایک در پہ آ کر رکا ہے رائے آوازہ سنی کہندی ایک آواز جناب عباس دی بھئی یہ جناب علی اکبر دی عباس کھڑا دے اکبر جی چاچا کل ہدانی دلی سب تو پہلے میدان میں سمائیں علی اکبر دے چاچا تسا نہیں وننا میں ویسا غازی دے کیوں جناب عباس دے چاچا میں کئی دفعہ بابے دی زبانی سنے عباس ہے میری کمر تو آدھے بھنیاں نال میرے بابے دی کمر ٹوٹ ویسی آدھے میرا سونا بچڑا میں کئی دفعہ سردار دی زبانی سنے اکبر ہے میری اکھان دی بینائی کہدے ونیا نال دید مکویسی پتھر دا کلے جائی کانٹ کر ہوئے دو آوازہ حسین کھڑے ہو کے سنیں دوسری آواز اسے نوخیز شہزادے جناب قاسم لیے انہیں چاچے دے دو ہاتھ بدن اکبر دے دو ہاتھ بدن آدھا کھڑے چاچا نہ کال پہلے میدان تو سمجھو نہ اکبر تو سمجھو کال پہلے میدان جویسا میں جو میں ہاں یدین میرے بھجن نال نہ دید مکنی ہے نہ کمر کٹنی یار تھوڑا جتنا ساتھ لے لہجے دا ایک کھول ساتھ ہی نہ کھڑے صدقے میں یتیم میرے بھجن نال نہ دید مکنی ہے نہ کمر کٹنی شبیر و بحلا ٹرے تو انتظار ہی میں تیری انتظار کو کہنا شبیر و بحلا ٹرے اے این چاہیس اے این میں رخصار ہی چکنے پریشانی چمکیا دے کائیں سبق سکھائے نہیں آئے اکبر ونجے میرا ہک نقصان عباس ونجے میرا ہک نقصان پہلے ونجے نال میرا 2 نقصان ہک تو میرے بھرا دی نشانی ہے دوسرا پہلے ونجے نال پردیس چکنے بھی پیرا تھی شاباش آباد رہے آباد رہے دھمی دھمی پہلا شہید ہے شبیر دا پتر علی اکبر اجازت نہ ملی پچھا واللہ مالک کو نیڑے پہ لینا لال گیا میں اماں چاچے کھول گیا چورا نے اجازت نہیں دینا میں جل گیا اجازت لے جل بیدی پتر کو نال لے ٹر جلی شبیر نے آمدہ دکھائے فرمایا پاس کرسی
ना मेरी अम्मा भरजाई पई आंदी बीबी अजे कुर्सियां ते बाहन नहीं आई मैं सवालन बन के आया वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह जिंदगी होवे भाई कासम के बाजू नालो इमाम हसन की वसीयत तावीज़ खोला चाक चुनी आई शबीर ने पेश की शबीर ने खोलिए मुद्दत के बाद लिखी हुई बिना दी तहरीर जले लिखी इसना चुम गई हा अखी ते वेंदा हा रो गई हा ये 17 सुनगनी मातम काफी है लिखा होया हुसैन 28 रजब जदा मदीना छोड़े ना महमल जा होए मां पुत्रा पर लाई ने आबाद रहे करबला जदा इजाजत मंगल आए मैं भी अपनी किस्मत तोड़े लहज़े दा होए बदलाई बनाए शाबाश आबाद रहे यार लहज़े दा होए एक बन रही जरूर गई चुम गया रो गया शबीर फरमाए कासम ना पर्दादार नीतियां को आखो सारियां कटिया हो शबीर चुरे मैं सगन मने मैं बिलाल की वसीयत पूरी करी अल्लाह हाय बेटा अल्लाह नीचे लिखा होया हा चंदर आखना मिंबर की अजमत की कसम लिखा होया शबीर अगर रकबा थोड़ा होवे या ज्यादा ना होवे मिंबर की कसम लिखा होया मेरा पुत्र इकट्ठा हो गई सामने से अल्लाह अल्लाह जिंदगी हुई मदीने में बीमार को जाहले सा करबला तो शाबाश अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह जिंदगी हुई भाई मैं सदक सी बनना पर्देदारा नु इकट्ठा की अम्मा फिजा ऐलान कर कासम से सगन मनाओ निंद्र न करो जवानी हुई निंद्र ये तबाह लगान मैं जनाबे कासम खड़ा पड़दा मर जावा मैं 17 न पढ़ा इन्नु फिजा चुनिए ऐलान कीते अहले बैत नबूवत के पर्दादार सारी कासम की अम्मा ने खेमा चाओ शबीर कासम को बदला पिया बने दे ऐलान की देर आई कहीं वेल चाहिए कहीं 6 महीने भी आबाद रहें कहीं चादर उबालियत कहीं बुरके पैर कहीं चैन जीदा रहें आबाद रहें मेहंदी वाली रात सैयद तेरी जाति कसम हर कोई समझे मेहंदी वाली रात भेड़ा नहीं समझ हर पर्दादार के मुंह तो सुनाओ मैं फिरा को मेहंदी गाड़ी है हसन जदीद की मेहंदी है बीबियां वालियां को पानी का हाथ खोलना मेहंदी वाला प्याला चाहते अली बीबी अलहदा वाले बैठी है अक्का को बैठी है मेरे आन को डरा है मेरे मोहम्मद को डरा है अकबर को डरा है इतना पानी लो मैं बदले मेहंदी हमारा शबीर ने अग पड़िया नेड़े लेना अग लोया शबीर फरमाया कासम की मां मेरे कासम की कोई पोशाक है बीबी आदे चाह के तटुरिया सीधी हुई कोई नहीं शबीर आदे मैं को ने आज आप मैं दर्जी बनना यार तेरा पत्थर का चले जाता नहीं बीबी पोशाक हिलाइए सैयद शबीर ने फाड़ना शुरू की दे कासिम को हीरे बोइए जिन्हें मैयत ने कफन पड़ेगा है शबीर आंखें पढ़ो कुरान भाग रहे वाह भाई वाह थक
قاسم کو امامہ بدھے اس انداز نال حسین امامہ بدھے پتھر دکلے جے کنڈ کروائیں جلے تیار ہو کڑے شبیر امامہ بدھے منبر دی عظمت دی قسم پردہ بی بی کھڑی ہیں فرمائے قاسم کی ماں ہور کنڈ کر اللہ گواہ شبیر لڑ وندہ رکھے پڑے انہ اللہ وَإِنَّا إِلَيْهِ حَافِظُونَ نہیں آدھا ماتم سجا دے گا نہیں آدھا قاسم ماتم نہیں آدھا آباد رہے اللہ گواہ جلے گھوٹ کھارے چل کھے کھارے چلن دے بعد پہلے پھول دے قدمہ تو ہاتھ لینے قاسم سجے اٹھائے قدے اٹھائے حتی لائے چاچے دے قدمہ تو چھوٹا میرا یقین ماد بابی ہو رہا اللہ روگ نہیں پتہ زندگی دا کڑے موڑ تے مکونے میں محنت کھڑا کرے نا سید جری چاہتی قسم ہے پہلا شہید ہے پہلا جکو چاہ کے شبیر دھوڑے وزیر اچمل ہے پتھر دا تڑا کلے جانے شبیرہ کے ساریہ بیویہ دا کتھا سلام حسن میں یدین متھے پہ ہاتھ رکھیں میری امانا میری امرینا میری امپھپی آباد رہے نہیں حسن میں یدین دا چھیکری سلام کیتے دوڑا ٹوڑے میدان ہی چاہے یدین میدان ہی چاہے میرے مقابلے کا نہیں 13 سال کا نوخیز شہزاد ہے میرے 4 جرات والے پتر میں بھی دینا شہزاد قزیت الحسن یہ پہلا بھیجے شہزاد فرنار کیتا ہے یہ دوجہ کو گھوڑا دیتا ہے تیر تلوار تلوان حسن جدید کو لہا منبر دی عظمت دی قسم شہزاد دی جنگ دساں ای ارزق دے پھوٹے دے وال وڈے ہیں جلے حملے تے آئے نا تو یتیم میں ہاتھ ودھائے ہاتھ والا چاہے زینی چکت ہے خدا کے اکھل آن آپ گئی آباد رہیں تریجھا چوتھا سارے مارن دشمنی دی آگی نے جگر اچ بھڑکی ہوئے انو وزنی گورس جائے عباس تو جنبہ چھچائے امامہ لہا کے شبیر نے قدمہ چرا کیا میں بہین دی چادر میں راستے میرے قاسم نصاد میں کھنور اے وجہ ظالمی میرے مقابلے کی پہ آیا ہے میرے یتیم دا سامت چلایا اللہ اے وجہ ظالم میرے مقابلے میں میرے قاسم نے بلا میں نے بھیج شبیر آدھے لڑنا نہیں آدھے لڑنا شبیر آدھے کیا کرے سے آدھے میرے یتیم دا سن چھوڑ اے وجہ ظالم ٹبے دیوانے کھڑ سا اے وار کرے سی میں قاسم کو دسائے سا گھوڑا سجے بوڑ گھوڑا کھڑے بول شبیر آدھے لڑنا نہیں تیرے سہارے میں بھیڑی گھنا ہے شرم آدھے نہ ہے کرنے گرمی کربلا تے شام سے زیادہ نہیں منبر دی عظمت دی قسم عباس ٹپے تے آئے عرضت گھوڑے تے آئے گورس چاہے چکر دیتے گھوڑے کو چھولان دیتے گورس کو چکر دے کے ارادہ کیتے میں شدیم قرار کرا عباس تو ٹپا چھٹے حقا نہیں کہاں سے ہوشیار زین جو نکلا ای وار کیتے ہر گیا کھے حسن کا یتیم لے گئے جلے دھوڑ پھٹی ہو ہر گئے اٹھے شہزادہ زین چھا گھر زمین چھا اندہ وزنی گھر رہا ہے چاول لگے عباس آدھا سنت نتھی مانڈے واہر کار زین چھو نکل گیا کھے اللہ اکبر سارے ایک پاسے ہاں دھاڑے ایک پاسے ہاں ممبر
کی قسم قاسم آدھو چاچا آترے کھانے شفیر آدھے نانا کوثر پلسیا اللہ صدقے نانا کوثر پلسیا میٹھے گوئیے ایک نہیں لاتا ایک نہیں لاتا علی کا خون ہے یک بار حملہ کرو ہر پاسوں فوج ٹرٹ پئی کوئی پتھر کوئی تیر کوئی نیزہ زین سنبھل نہیں سکا زین تے ہاتھ قاسم آئی زمین تے آئے تو تقسیم ہا تیری حسرت میں لحظے دے بعد گنڈھڑی منگوا منی ہے تیری جوانی دی قسم ہے پہلا شہید ہے جائیں گھوڑے تو لاہنے وال پہلا سال مارے اماں یتیم بچنے دا سلام ہوئی اللہ ماں دو جا ساتھ چاچے دے نام آیا چاچا اب یتیم نواز یتیم سمجھ کے غن مدد یتیم مقالن میرا کوئی نہیں بچنا چپان کر بل میں میری لاش خیمہ دو چالن آدھے میرے بھاس گئے پائے رکا پانچو میں گزین کیا بنہاون تک واسطہ اکبر آباد رہے آباد رہے میں کائنات قربان کر دیواں زمین کے آئے تقسیم ہے شبیر نے پہنچن تو پہلے گھوڑے بھاج گئے آدھے کتھا لٹھائیں آواز آوے اتھا لٹھا وقت آواز آوے اتھا لٹھا ایک چادر بنائی ایک ٹکڑا چاہتا ہے چادر چ رکھتا ہے ایک ٹکڑا چاہتا ہے چادر چ رکھتا ہے ٹکڑے بتا چڑھا یا پاس رالو حقا یا شبیر ایک گانے والا حق ہے آدھے کان منت لاوڑا آدھے سنیار میں حسانا میرے یتیم درالی شابات علمان میرے یتیم درالی میرے بچڑے وفا کی دیئے ہن آئے گنڈڑی بچیے بزرگ مداحق بہن پڑھتے ہیں انہوں نے سچارے اوپر دھرانی ہیں قاتل قاسم بنوے دا کولوان شبیر رجل یاد ہو حسن دا بچڑا رہ گیا ہے جب بھی پڑھنا نہیں سکتا چھٹی کرسی سکتا آئے ڈرتے آئے میں صدق تھی ونیا ڈرتے آئے میری سین دکھائے بیبیا دے میرے بچڑے وفا نہیں کی دی شبیر آدھے جنہیں تیرے بچڑے وفا کی دیئے انہیں کہنے کی دی آدھے دلاش دفنائے کل پڑا بغرو بیٹھے ہوئے اٹھا ہوئے پر جائی کے پاس رہے کیا دچے تفسان دے قابل لاش خدی آدھا پانی جمعے دفنائے لاش دمے کھو آدھا ملے باقی بڑھ گئے خاک زندگی ہوئی جنگڑیا
کوشش بڑی کی تیری جوانی کی قسم گنڈلی آئی آئے میری سائن کے سامنے بی بی گنڈلی کھولی ٹکڑا تجیب پئی ایک چہنی ہے چمنی اکھاں تلینی ہے راک چھڑینی رت بیا ٹکڑا چہنی ہے چمنی ہے راک چھڑینی ہے آلیا قریب آگیا دے بھر جائی ہے ایک کیا بیٹھی کرنی ہے ریک آدھیے بیٹھی بارد دوینی ہے چہرے دے ماں بھیتر باچ مدور آمی میں کوئی نبدے لایا اے ماتمیاں دی حضرت اے دی مہندی سجا کے گھینا ہے اے حسن دی یتیم دی مہندی اے ماتمیاں دی حضرت جن کربلا چاہیے سجیو گرل ہے اتھائی اگے رہتے ہو ماتم کرو شہزادے کی نیند آ گئی ہے اور گٹھڑی آئی ہے ماں ٹکڑے دے دی رہی ہے آلیا جو کیا بھائی کریں گی آباد رہے اے بنلے دا گانا عظماتی قسمیں ساری آئیں جنہیں بدل گئے ٹکڑا تو جہر پڑے رونے کے آگے میں تائیں وسیل لوالا میں دیکھا سمدامت لالا ہم دسیر میں پہ بچالا کیوں بھاگی چکھا کمری دی ہے اتکیلے مکار جنی آباد رہے آباد رہے ان ٹکڑا چارس رنیے مٹھایا میرے کو پیا دیا میں تنال کرائی چسیا میں نا چاچے دی بھئیا میں دے جلے ماتم انسان پیدا دلائی امانی عظمت قسمیں ایسے زیادہ دنیا ہوئے اے ماتمیاں دی حالت آئی ان کو سجا کے بھولنا ہے کربلا سے امید آئی اے خوش کر ہوئے آباد رہے حکم بنانا انہیں ٹکڑوں پہ آئیے